قافلہ سارا رواں دواں ہے جی، چھترو بازار نی جانب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارے سین جی، ماشاءاللہ۔ ساڑے دادیاں پردادیاں اونٹ رکھنے آئے، 36، 37 سال تو میں لدے اونٹ۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی بٹلی کراس وچ۔ اتھا تساں چیک کرنے ہوسو جی اونٹھاں نا شغل میلہ۔ اونٹھاں آلے بھاپے اتھا کٹھے ہوئے وے۔ اے پار اساں کی جامع مسجد وی نظر اچھنی ہوسی ہے بٹلی کراس آلی۔ اے اجے تیار ہوئی ہے، فل تیار نہیں ہوئی ہے۔ تے اتھا اج لگا سی ہے اونٹھاں نا شغل میلہ۔ اے شغل میلہ ختم ہویا ہے۔ تے اتھوں ہن اے عوام جائی رہی ہے جی اگے چھترو نی جانب۔ تے اساں ہن تساں کی جیڑی سین چیک کراساں جی، او کراساں چھترو نے۔ ساڑے نال جڑے رہے تے ویڈیو مس نہ کرے تے ویڈیو آخر تک تکے۔ فائنلی ہن تیاریاں شروع ہوئی گیاں جی۔ چھترو نی جانب عوام اپنے اونٹھاں نال جائی رہی ہے چھترو نی طرف۔ اے اونٹ تے نکلی گئے۔ اے پچھے وی تساں تکنے ہوسو اونٹ آئی رہے جی، کچھ اونٹ نکلی چکے۔ اے جیڑے اونٹ ہے نا، اے لاسٹ پڑی ہے۔ قافلہ سارا رواں دواں ہے جی، چھترو بازار نی جانب عوام آئی رہی ہے جی، قافلے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے عوام اپروں ٹلی آئی ہے جی، چھترو کراس ہوں، بٹلی کراس ہوں۔ ہن اے ساری عوام جائی رہی ہے جی چھترو بازار نی جانب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، میں کیا ہی سین ہے جی، کیا ہی سین ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارے سین جی، ماشاءاللہ۔ اونٹھاں آلی عوام جائی رہی ہے جی چھترو بازار نی جانب۔ نویاں سپیڈاں لگیاں ہوئیاں جی۔ اس ویلے پہنچی ہے اے آلموسٹ ہی چھترو بازار کول۔ بس تھوڑے ٹائم سوں بعد فائنلی پہنچی جاساں چھترو بازار۔ کرش مشیناں سوں نکلی تے اساں تھوڑے جے اگے آئے ہاں مسجد کول۔ اے تے پار مسجد ہی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری مسجد ہے۔ تے اتھوں ہی کولوں چھترو بازار وی شروع ہوئی جانا ہے۔ اے پار بوڑی نا بوٹا تساں نظر اچھنا ہوسی ہے۔ اور اس نے بن ہے۔ اے بن ہوئے بوڑی نا بوٹا بہت ہی پرانا ہے۔ ہن اساں کی انتظار ہے اونٹھاں آلے جنیاں نا کہ او اتھا اچھن تے انہاں نے سین کیتے جان۔ لو جی، فائنلی اونٹھاں آلے جنے پہنچی آئے چھترو نے مقام پر۔ ماشاءاللہ جی۔ اس قافلے جیڑے اونٹ جائی رہے ہیں جی، او پنج سو چھ جائی رہے۔ 101 خوبصورت اونٹ اس قافلے وچ موجود ہیں۔ انہاں اونٹاں کی تکنے واسطے بچے، بوڑھے، جوان، ہر ایک بندہ آیا جی تکنے واسطے۔ چھترو نے مقام پر اونٹھاں نا میلہ شغل ہویا ہے جی، تے ساڑے نال انکل بھی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ماڑے انکل نا؟ نام ماڑا محمد ایاز۔ قاضی جی ہوراں نے والد جی۔ ہاں۔ ماشاءاللہ، انہاں ملی تے بہت ہی اچھا لگا۔ جی، جی۔ سنتا اساں کہ اونٹ شونٹ رکھی رکھے۔ بڑا عرصہ رکھے جی اونٹ، بہت عرصہ رکھے۔ کتنا؟ آنے کہ 35، 40 سال؟ ساڑے دادے پردادے اونٹ رکھنے آئے، 36، 37 سال تے میں لدے اونٹ۔ اچھا۔ تگڑا سا اونٹ لدنا سا نا۔ ہن تو ماڑے لے گراں چ ہی اونٹ ختم ہوئی گئے۔ ہن کوئی نہیں تھا۔ اتھا جو چھترے مقام پر اونٹ آئے سن تے کیسا لگا؟ چنگے لگے نا، تاں ہی تو آئے نا جی، اتھا اونٹاں نی بڈھی تے آئے نا۔ اچھا۔ چلو جی، ٹھیک ہے، پھر انشاءاللہ گپ ہونی ہے۔ بہت اچھا لگا سا ملی گیا۔ اے انکل سن جی اتھا چھترو اونٹ شونٹ جنہاں تک کہ ظاہر ہے پرانے جڑے ہونے بندے اونٹ شونٹ انہاں رکھے ہوئے ہون نا، تاں پھر انہاں شوق ٹکا ہی رہنا، جتھا اونٹ تکنے نا، پہنچی جانے۔ ہن ساری عوام اونٹاں والی واپس جائی رہی ہے، تاں اساں وی واپس جائی رہے ہاں، کیونکہ اساں اپنا جو موٹر سائیکل کھلائی آئے ہاں نا، او اگے کھلائی آئے ہاں۔ اتھا جی ہن اساں کی پیدل ہی ٹرنا پیسی ہے، اور کوئی چارہ کونی ہے، کیونکہ لفٹ شفٹ ہے کونی ہے۔ جے اساں لفٹ ہے پر ہاں، لفٹ اساں چھوڑی آئے ہاں راستے وچ۔ ظاہر اتھا تک اساں کی پیدل ہی ٹرنا پیسی ہے۔ باقی ماشاءاللہ اساں چیک کرو جی، چھترو بازار۔ اے زیادہ کلوز ہی رہنا ہے، کیونکہ دکاناں اتھا ہوئی گیاں پرانیاں۔ بازار 50-50 ہے، ادھا بسنا ہے تے ادھا اجڑیا ہویا۔ اے سائیڈ تے ساری اجڑی ہوئی ہے، تے اس سائیڈ پینے پہ کار۔ ہن تھوڑے جے اگے اساں جاساں تے پھر اساں کی بازار نظر ایسی ہے۔ اے ویسے نظر کوئی نہیں آنے۔ اے ماشاءاللہ اساں چیک کرو جی، بازار نیاں رونقاں۔ اتھا اساں کی بازار آباد نظر آئی رہیا ہے، باقی تے اساں کی غیر آباد نظر آیا۔ یہ اونٹ آلیاں دوڑاں لگیاں، اونٹ ہن نسنے جانے پے، کیونکہ ہن اونٹ فری ہے، ایزی ہے۔ ہن ڈھول تے بجنا کونی ہے، کیونکہ اونٹ جڑے کھلنے جو ڈھولاں بڑے کھلنے ہیں۔ اونٹ ڈھولاں مست ہو جانے۔ اونٹ بالکل ایک لین وچ جائی رہے، انہاں کی لین وچ کھڑی رہے، تاکہ آمد و رفت جاری رہے، او مس نہ ہوئے۔ گڈیاں موٹر سائیکل جڑے اچھنے جو او ایزیلی اچھی جائی کننا ہے۔ اتھا ہے کہ اساں کی بازار جا نظر اچھنا جی، او آباد نظر اچھنا ہے۔ ہر ایک دکان اتھا لگی ہوئی ہے۔ اے سبزی فروٹ نی دکان ہے۔ خان جا بیٹھا ہوا، او پار بیٹھا ہوا ہے۔ آدھے جنے جا رہے جی، شہر کی غیر آباد کری تے۔ اتھاں تو اساں کی شغل میلہ چیک کرایا تے میں آخیا چلو اساں کی نال بازاراں نا ویو چیک کراں، چھترو بازار ساں آئے ہوئے ہاں، اساں چھترو بازار نا چیک کراں۔ تے اے کس طرح ہوئی سکنا ہے؟ اے سارا بازار نیا چھترو بازار ہے جی۔ اتھا اساں کی دکاناں ساریاں آباد ہی نظر اچھنیاں، غیر آباد نظر نہیں آئی گئیاں۔ السلام علیکم۔ رونقاں اتھا لگیاں ہوئیاں جی، ماشاءاللہ۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اچھا، دکان سانی اتھا ہے۔ السلام علیکم۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ مہربانی۔ لوکاں نی سو ویڈیو بنانے، میں اج سانی بنائی رہا ہاں۔ مہربانی جناب، بہت شکریہ۔ اور صحت پاک کیسی ہے؟ کم کاج کیسا جی رہیا؟ شکر الحمدللہ۔ ٹھیک ہے، پھر انشاءاللہ گپ ہونی۔ مہربانی۔ اتھوں اساں نکلے ہیں جی اگے۔ پاپے نال دعا سلام ہوئی ہے۔ اے پاپا جڑے اس نا مووی میکرز ہیں، ہر طرح نی ویڈیو اتھا بنانے، خاص کر تے شادی والی ویڈیو، او تاں مس ہی نہیں نہ کرنے۔ تے باقی اے پار گراں آ، بازار جو ہے او ادھر ہے سارا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا ہی بات ہے جی، چھترو بازار نی کیا ہی بات ہے۔ اچھی دل خوش ہو جانا۔ اے تک پار کسے نا ڈیرہ ہے۔ ہاں، تساں کو پتہ۔ کیونکہ ڈیریاں وچ جاؤ نا، پھر پتہ لگنا کہ کس نا ڈیرہ ہے۔ اساں جا موٹر سائیکل کھلایا سی، او ایدا کھلایا سی، دساں موٹر سائیکل کی کسی مارساں کار۔ تے تساں اتھوں چیک کری کنو چھترو بازار نا ویو، جیڑا اساں کی موڑا تک کراس تک نظر ایسی ہے۔